تئی ناز حسن والا، دل منی برتگ لالا۔ ہاں، شاباش، ہمے وڑا۔ واہ۔ جی باترا متر کچار۔ اچھا، شی پیسدان تے پتا شروع کنا درنا۔ بس، پیسہ بدے۔ بچکاں، بچکاں، بیارتے۔ آدگران بیار، ادے زیر کن۔ شان بیار دیر کن۔ بیار آدگری دیر کن۔ شاباش۔ شاباش۔ اینگو با، اینگو با۔ چیه؟ چه خبره؟ بابا شان چیه تو زور شان با؟ چیه؟ ہاں، چیه؟ چه خبره؟ شمبل، ایشان گرو تو سوسک موسکان گرو یک پہ یک چیر زوانان سرن لیچنو، لیچنو لگت کنو، ہم شیٹ پیچ کنو، یہ کنو۔ شر زوانان۔ حیال نکپی۔ ساکت! استاد، استاد شمبل، اجازت ہے شاگرد چو گوسا ہم رد لوٹش بگرو؟ شمبل جان، ما وتی ہبر دیم پہ تیچ کے کنو۔ من شان نیلوں تے بانداتگیں لیب دیوانی تا شان ہور ببن۔ شان ہنچیں تماہ نی باندا ہور ببن۔ چون شمارہ؟ شان یہتگن لیب کنن، سیل بچارن۔ آنگو بہ، بیا، بیا محمد، شیه بگیر، از اکشان بگیر بیاری، بلندگوان آنگو بری، بچاری که من مروچی چونی حال ہور پہ شما۔ بیا ده بوشی، بیایی، بیا ندرو، وده بوش۔ شاباش۔ ژند ما شمبل جان۔ منتوار۔ حالان بدے، یہ وسائلان تو چہ ورزش جوانان گپتگاں، بانداتگیں دیوان پیرزباد برجم دارگ بی۔ ہو؟ تو بیا ده من تر گوشاں۔ واجہاں۔ من رپتون راسک۔ شی چونیں شہرے مدیریت۔ من ہر چیز گوا نہ مشگی دب نہ ات۔ باور کن رپتون این سرمستر ورزش جوانا، اوہ، چونیں وش مردمیت۔ حرام ہرشت، حرام ہرشت، بیا سیستم صوت بزو تو بر۔ باور بکن۔ حجی داشتہ، ہمی سالون مزنین راست کی تو بگوج بر ہمو پیرزابا وت برنامہ برجم در گڑ رند بیاری۔ بگوج بر ہمشی۔ باور کن۔ بلے بچار شمبل، سکیں بلاہیں کارے تو کتہ کہ سرمستر منتہ باندا بیایتیں پہ مئے پسائے واسطہ۔ پدا ہم بی بچکان ہزم ہنر چارگا شی سک وشیں۔ پدا سک شر کارے بیتہ۔ بچارے بچکاں، بچارے گواہ مارا ہچ کہ ممنی۔ بلے ما گوں وتی ہزم و ہنر دستانی وتی ڈڈی و تیاری ءَ آیان ءَ منینیں۔ تو چی گوشے کیا جان؟ ہنچیں۔ الم بچکاں شما باید وتارا پیش بدارے کہ آ بزانن شما ازم و واہگاں بگندتیں۔ سجیں مہلوک شش شہر شما ازم و واہگاں بگندہ۔ باور کہ ہنچیں۔ بچار، منی واہگ انت کہ درستیں سرمسترانی آیاں، شما نزانے کئے ایت۔ تنہا راسکی سرمستر نہ، درو استانی سرمستران رچیں آیاں۔ یا تو شوراہاں یہ مہمان شونائی نہ مننے، گڑا چی کنے؟ شمبل جان، اول شور، گڑا دور۔ کیا جان، من چون بکرتیں؟ واجہ، من رپتگوں دپتری، زانہ چی گوشی؟ گوشی کہ اگہ ای مہمان شونائی و شیرنیان شمی شورا و تو ممنے، ما نیائیں۔ گڑا چو بوتہ کہ تو بوتین تو چون کو؟ نیک بسر تو پہ مننے۔ من گوشتہ یہ سیستم صوت آیان ترا داتہ۔ تو گوشہ چہ تاج بخش کرا یہ تا کریہ کتگہ؟ من نزانم پہ تا ارزی یا نہ؟ ارزی تے۔ من گوشوں ارزی۔ آیاں من ہچ نداتہ۔ من دیم بچکاں گپ نجہ۔ من گو دلپروش بنت۔ بلے من گوں وت و گوں وتی ہدا قول کتہ کہ من وتی بچکانی ہزم و ہنر سرمستران پیش بداروں۔ من شہ یاراں ادا ملکا۔ بلے ہمشی مئے شورا ہمے شیرنی قبول کتے۔ شورا اگر قبول بکن شان مہمان شونائیا و آیان وتی وشنامی، مشان ملک وشنامی۔ بلے نزانوں واللہ۔ کیا؟ تو گوشے کہ مروں شورا؟ گوشون کہ واجہ گوشتگ شما ای شیرنی و مہمان شونائی شمئی سرین دگہ، ہنچو ڈائریکٹ رون گوشونش، من کہ نکشن۔ چالاک نگن گار نبیم۔ واجہ راست گوشیم۔ مروچی تچکیں مردم نی، پکیں مردم 420 وتی سیتے رندایاں۔ واجہ شاہی، تو پہ وتی خدا بگوش۔ تو گوشے کہ یہ شریں کارے کہ شمبل پہ وتی نام و ننگا چہ درستیں چک و ورنا بیگاری بکشیت؟ رسیتی، چیزکی بی ہچ نہ۔ برس، خدای بدن۔ بلے مردما پہ وتی ملکے مردما گم ہم توشی پرے بیت۔ شاہی، شمبل چینکہ رسی پہ لیب جای کاربارا؟ چی بازیں زر شمبل رسیت پہ جہ کوکان کہ شما گندگی؟ آئی ساعتی وتی لوگ نہ انت، جنچوکی پہ گندگی واہگ انت۔ ہرچی ہرج درج ہم کشی چہ وتی کیسگ انت۔ آئی حیال دلگوشی ورنایان انت و وشنامی ملک انتی۔ پہ لیب جا چہ بازیں زر رسیتی؟ ہاں واجہ، ملک وشنامی و جوانانی دلگوشی وشی نیمونی، بلے ما زانیں گربہ پہ وتی ثواب چیے مشک نگی۔ اے واجہ، ہشکیں دست چٹگ نبیت۔ ہر کس وتی حالا بہتر سہی انت۔ بزگیں شمبل درست کارانی شر انت، نامی بدیں۔ شاہ جان، آئی کہ نامی بدیں، نانی بزیں۔ ما کہ درآمد نیست، تو بلوٹ ہبراں وت ہمیشہ دیما چیر بدے۔ ہاں واجہ، شمبل آرا ٹو بوتہ۔ لیب جاہ گوشی من، گزارشگری گوشی من، و سیرکی کہ سرمستر و کماشیں، شما محلیں، ہر گپی واہگی بکنتیں، آئی گپ واہگ زورن، این چہ سوب و اللہ ناشکری نزانو واللہ۔ اڑے پہ کنہ دلگران بیت۔ برات انت، ہر چی بی برات، برات پانک جنت۔ کئے زان، بلکہ زرانی داروک شاہین دپی چو مہریں۔ نه، خیالتون راحت باشه، این بار با سیاست‌های خاصی که خودمون داریم سالن رو افتتاح می‌کنیم. البته حضور مردم می‌خوایم تو روستا بیشتر دیده بشه، خصوصاً جوونا. بله، بله، متوجهم. حالا ما خودمون فضا رو یه جوری مدیریت می‌کنیم و اونجایی که البته خودشون اصرار کردن، خود مردم اصرار کردن، یه قسمتی از کار رو به اونا واگذار می‌کنیم. آره، فعالین حوزه خودشون. بله، فیروزآباد. آره، ظاهراً شورا موافقت کردن و تأکید کردن حتماً باید شرکت کنن. نه، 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 حواسم هست، به اندازه وسع خودشون. اونا پذیرایی رو قبول کردن. بله. البته شما که می‌دونید هدف ما بیشتر استعدادیابی جووناست اونجا. ببین جناب، تمام این حرفای منو به جناب آقای مدیر کل برسونید و حتماً تأکید کنید. اگه باز هم لازم شد، من خودم تماس می‌گیرم. ممنونم. بله، بله. خداحافظ شما. میر گوہرام، شورا مہرگری کی من انچو جاس باباس مکن۔ من سر ہوشا مبر۔ باراں ترا جوش مکناں، کئے را جوش بکناں؟ مردم گوشاں کہ مہر منی دستا بوتہ و تو اے ہبر الم ہے کہ مہر تئی دستا بوتہ۔ من دستا بیتا، من لوگا و نہ برتا۔ دہیاری پشتا عزت گواش توکا مزن سنگ چیرا ایر بیتا۔ دگرا نہ بل ترا و معلوم بیتا۔ الم انت کہ من زانتہ کہ عزت گواش تہا ایں، مہر ہما سنگ چیرا ایں۔ چلو، ای چاکر گوست۔ دگہ دورے ماہی تئی دستا ایں، ماہی منی دستا۔ بلے واجہ اے گپانا۔ اے دوئیں کاگد مردمان چیزی لوٹوک بیتگن، شمشانکش بدے۔ بدے میر گوہرام واجہ، بدے شمودا۔ منتوارم واجہ۔ اے واجہ درخواستی کہ منبع آپ عوض کنگی ایں۔ شما زانی، ای دورہ کہ حلت، دگہ دورہ میں شما را ای منبع آپ عوض کنگی ایں، انشاءاللہ۔ چونکہ من گندگ و شما زبر المی کہ ما شما دگہ دورہ پدا شورای بیں۔ واجہ شہداد، تو وتی کاراں چہ دلجم نہ ئے، لیکن ما دلجم ایں۔ تو ای گپ بزان، دگری چنکے آپ سرا تو یہتے داں سر بوتے۔ تو وتی کرسی سرا بنند و وتی شورایی بکن۔ تو ای گپ زانے شہداد کہ ای ملک تہا زندہ مردم ما ایں، دگہ مردم ہا؟ ہاں، چون جا؟ یا اللہ واجہ۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ وعلیکم السلام، شمبل چطور ئے؟ ہاں، ڈڈ ئے، برابر ئے؟ کجا تئی ڈھول، ڈیمبوک، زپ، ٹیپ؟ مگہ پہ گزارش گرگ تو نیاتئے؟ گزارش؟ بلے، گزارش گرگ نہ، بلے ناکو جان، ای رندے یہتگوں شمارا گزارش بدیوں۔ چونیں حالے؟ یک ہنچین زبریں حالے۔ واجہاں، شما درستاں علمے زانی کہ ہمے مئی لیبجاہ دیرترے ماڈ کنگ بوتہ۔ نوں افتتاح بی، باندا ما بنگیجی کنیں واجہاں۔ نوں شما وت زانے مردم و شمئی مدد کنگ و تیاری مار پکارے۔ نوں یہتگوں ای حال ناکو جان شمارا بدوں۔ باز وشیں حالی ات۔ شمبل، تو شریں حال؟ باران، واجہ، نہ مورتن تے لاڑکیں زامات ہم وشیں حالی ماری دا۔ باز وشیں گپے۔ وتا ڈڈ کن، پاکاں بگو، شمبل۔ ہاں، ڈڈی کہ لوٹیت۔ بلے باید انت ما شما درستاں ڈڈ بیں۔ ہم مردم، ہم ما، ہم شما شورایاں۔ دگہ ما شما پہکاں ڈڈ بیں، گہترکیں۔ چون اڑے؟ برابر۔ برابر۔ تو چیزی زانے؟ ٹھیک۔ ما گوشے پورا سیر و آروس حیال کتو۔ پچیا؟ چکا تو بچار پاکی جاگہ شوق شان کنگا، سینگارگاہی، سمبینگاہی، ڈولدار، ڈولدار، برابر، برابر۔ بارے کدی مئے بات پچ بی واللہ۔ تئی بات؟ مزار مروچاں باز سیر و آروس چین کیسے انت بچہ۔ یکی چیر چم کتا یا نا؟ او، یہ گپاں چی ہیں؟ برو، برو، مزار اڑے برو۔ درو وت ڈاڈ کنی۔ زانی، اودا مزنیں مردم یہ۔ مارا چہ آیاں چیزی کمکا اثر نبی مارا۔ ما درستیں کار وت بکنی۔ واہ واہ، واہ واہ ناکو جان۔ منی گپ واجہ ہمشیگے۔ منی گپ کہ من لوٹیت بکنونی ناکو جان۔ چی زانے؟ آ مردم کہ آیاں ادا، مشمار چہ آیاں پہ وتی ملک واسطہ چیزی تمع کنگی ہے۔ اودا مشمار گوشگی و کنگی ہے۔ باز جوان گپ۔ شمبل جان، حالا کہ تو درست سرمستران و شان لوٹائینتا دعوت کتا، بچہ ہنچی ہوشکے آیگ مبی۔ پہ شورا و دہیارے یا چیز باید گرگ ببی دیگہ نہ؟ وت بچہ ڈاڈ کن۔ نہ، نہ واجہ ہاں، زانو شیگہ، بلے دگہ گپے، دگہ گپے لوٹوں کہ نزان چونی بجنوں۔ چی نزانہ، چی بگوشانے؟ وتا ڈاڈ کن، دپا لوٹوکا سرمستران کرا۔ بلوٹ۔ ود ہاں، ود زانوں چی بگوشوں۔ یک گپے کہ واجہاں شمار نزانوں چون بگوشوں۔ زانے چونی؟ گوشگ نہ لوٹی۔ ہر چی ما ترا گوشیں تو ود بگوش۔ باندا ما وت من دیوان یائیں۔ ناکو آن گوشاں زانے چی؟ اگہ تو نہ تون جوڑ بگرے، ما وت جوڑ بگریں۔ چی گرانے گپے گونے؟ شر انت دگہ ہر چی شما گوشے۔ ہنچ کنوں۔ تو برو شورای پانگا بگو من واجہ رئیس گوشتہ کہ ای دیوان شونی شما قبول کنی۔ او واجہ ہاں، یا چیزی ما شمار بگوشوں ہاں۔ سرمستران من گوشتہ، اگہ شورا شمی ملکی ہرج و درج و پذیرایی آروچ افتتاحیہ ممنی ما نیائیں ہاں۔ چی بچہ؟ مہمان شو نوی؟ ہرج درج؟ دیوانے؟ شورا بدا۔ اوہو، من زانت ای یا اگہ شمبل بیا تما نہ۔ تو رفت سرمستران گورا توصیف کو بٹالے جا کہ شورا خرچ درج داتے۔ آخر ما ہیں ہنی، نہ می گورا زر ہے، نہ می گورا کو اعتبار ہستے۔ ما کجا شکاریں؟ ناکو جان باور کن، من ہچ دروگے نبستہ۔ من ہچ گیشی آنے نگوشتہ۔ آ وت گوشاں، تو شتہ ہمودا کو دوم بیجتا۔ ہموک نہرا تو نان گاندی بروڑے۔ من حرام ہے کہ من گوشتہ۔ واجہ ہاں۔ شی زاماتی و سیرکی گپیت۔ جنگی نہ ہاں۔ شمار کار نیست۔ ناکو، چاشتی، شامی، سبارگی چیے؟ باور کن تندورچہ و ترونچہ نہ، کلوچہ یا جوسکے یا آب میوہ۔ ہمشی کہ شما نتونی، مشمی ملکی سربلندی ایں، وشنامی ایں۔ بارا شی کہ سرپد کن۔ شی سرکش نوا۔ تو زانہ تئی زاما۔ اگہ قرارے کہ ناکو بارا من سرپد کن نہ، من رو، وش نا۔ بلے ندرم بچارے دگہ۔ یا شورے بکنی کہ من سر جہل مبی۔ بوا باریں کہ شرکت محصولات غذایی شهدین، تولید کنندهٔ رب، انواع کمپوت و کنسرو، مربا و ترشی، با احترام به حقوق شما مصرف کنندگان گرامی، بروزترین تجهیزات و ماشین‌آلات و آزمایشگاه‌های مدرن را به کار گرفته تا محصولی با کیفیت را برای شما تولید نماید. ما بهترین ها را برای شما می‌خواهیم. شهد زندگی با شهدین. سلام همراهان همیشگی شهدین، خبرهای داغ و پرهیجان شهدین آغاز شد. شهدین 1 میلیاردی شد. شهدین شما را به دیدن ادامهٔ این سریال دعوت می‌کند. ای مردم دی، دری، ڈنی، ہمدانیگی۔ ہمدیگی۔ نه، نه، ماشا۔ ارے، ڈن ملکی ما بیوشا۔ تو رد و مزار۔ بچکا، لہت مردم ہمدیگہ ند۔ اوڑے چی کنے شما؟ آو، کیا جان؟ مزار، دودا۔ کاراں وتی انگیشینے بیا ادا دعوت نامہ لکھا منا کمک کنے۔ چار ندرو ہمشاں حالت کا برابر ہے، یعنی اللہ۔ تے گروپ موسیقی تو تیار کو؟ او، دل جان بی، دا دل گوش کا بچکا، ساز صورت پا برابر ہیں۔ بلے یہ چیز بچکا۔ او، تو باز نہ کن۔ ساز گپی نہ۔ ہمدیگی۔ اللے لڑیاں لے لاڈی لاڈی، لڑیاں لے لاڈی لاڈی۔ مزار جان۔ نہ لوٹاں ما دل بارے کوٹا، خدا بیاری دل باٹا۔ دبئیے دریا چو چولے۔ گوشتے، گوشتے، دستا دارے۔ سلام شمبل جان۔ آ حالاں بدے باری۔ چون بی؟ تر چون ئے؟ تو پچی چو ملور ئے؟ موری موری، موری موری۔ موری موری، موری موری۔ مروارد، شی من ہر چی کنوں کہ نتوانوں چک توی پیم کنوں۔ من ترو، من ناکو، گندی و دو تبچا۔ اے روچی کہ واجہ من یارتہ بچہ چی بلدے۔ اے ہر لنکو کہ ماشاءاللہ یک حزم، یک ہنر۔ خدا شاہدے۔ من نزن جنین چوکیان چو بوتے، من گمان مکنوں۔ بلے اے روچی کہ دوار ما نیاتے، مئی سانگ و سیر بوتے، ماشاءاللہ زرنگے۔ پہ کاران کنتے۔ الان ہمشی کہ بچہ ما ہچ کجایی بلند نہ، بڈی پین کتے مروارے۔ شان لیب جا کلن صحنہ جنو۔ بچکان شون پہ کن بجنن۔ ناکو، شما افتتاحیان پہ بوتے کہ دیگہ سر میگراز من و دیسته جننتی، دیگہ مثلاً چنن مچی افتتاح کن ہر جا۔ بچہ شمبل، اے پل شوشنگان لیب جاہ ہرج درچ کئے دنتے؟ شان پولم، شان کے دات؟ چی خدا، خدا، خدا داتگه۔ یعنی باور نکنه شما ترو۔ به خدا قسم، یک چیزی خدا ملوٹی بیت۔ من مرواردی دل صافه۔ ہر چیزی خدا لوٹته، انشاءاللہ آ چیز پورا بوته۔ جست کن۔ بچہ، اگہ تر زر دیں، مارم بگوش، اے مردم مارش کشت۔ مروچی سر زمینا منش جست کرت، اگہ شمبل زر کمائینی، پچی دگران ندنتے؟ حرام انت چی زرے؟ شمبل بازیں زرے رسیت، ہنگہ چہ وتی کیسگ دن۔ مرچی بازیں زرے پہ مئے روبان و سامانانی گرگ داتہ۔ چی زرے؟ چی کیسگے؟ بازیں کیسگ شمبل ہستے، شہ کیسگ تو خرج کن۔ اینکہ من طلاق گپتہ ترا داتہ کجے؟ من نگندو۔ چہ اللہ اوں داتہ، منگلیون داتا، ہرچیون داتا، کجیں؟ ہے من نگندوں۔ یک یکش بہا کرتہ و ہچی نگوشی۔ پاک پڑکا پوچی مالک درانزگ ہچی۔ ملک مردم گنداتے کہ نوکیں کوش پادیں، نوکیں پوچش پریں و لاپے ہم سیریں۔ آ نزاناں کہ جنینانی کمائی ءَ چہ زندگی کنگا و پدا مروارے دائی ءَ واجنام کنگ ءِ واسطہ۔ دانا چی گوشی؟ گوشی کہ لیب جاہ خرچہ چہ شمبل وتی کیسگ ءَ دئیگ ءَ۔ شمبل اگر تو بزن، من نزانوں۔ شمبل تو بچے خرچہ پرچے کنگا ہے؟ چیز کو خرچ کنگا تو؟ کئے مجبور کتہ؟ ہچ کہ مجبور نہ کتہ۔ من دل من مجبور کتہ۔ بلے دلم ود حب جوانی و ورنایی ہور نبو۔ کار برابرے۔ شاہی بل جست کنے۔ شاہی تو می شاہدہ۔ آدی تو ورنا بوتگہ، چونکا بوتہ۔ شمی دل یعنی تر پند نداتہ ہچ کاری بکنہ۔ شما ہچ کجایی ہنچین کار نکرتہ۔ حالا چوکو من نہ۔ دگہ کاران شما را ہے دل پند نداتہ شاہی جان۔ شمبل، چہ بندرا چہ مردان ترا ہچی نیست۔ او تو بگو من چینی ناکو جان، بلکہ من سرکش نہ وروں۔ بچ، انچو ماجای مکن۔ گوں من انچو ماجا مکن، من ترا زانوں کہ ترا چی نیست۔ تو وت زانئے کہ ترا چی نیست۔ مورا، ارے تی پتر تو چی چون کہ۔ ناکو چی ہو نی تو بگو من چاروں بارے۔ من باید بزانوں چی، شی چونی یعنی من نیستن۔ یعنی راہنمایی ہم بکن چی ہو نی۔ چی؟ چونی؟ ہمشی کہ منی پت شمبل نیست، آئی چی انت؟ او باور کہ بگو دیگہ۔ جن مردی آ پیمین واجدا اڈ کتگاں۔ استغفر اللہ من ربی۔ بابا جان، ہمشی کہ من نی چی ناکو تو بگو، مثلاً چارم باریں، چی بگوشم؟ شونزینے، زردینے، سہرینے، چینکرینے، تہ کیسگ جاہ بی، تہ کیسگ جاہ نبی۔ تو یک کم راہنمایی بکن، من سرسوج بدے، شی کہ من نی چیے، من وہ حیرانوں، مروارد ہیچ چیز نگوشن شا۔ تو وت زانئے، ترا عقل نیست، دگہ چی نی ترا؟ ایشی ہم ترا بگوشو؟ اشکتیت؟ ترا ہیچ چی نی، ترا عقل نی، عقل۔ واہ واہ، منتوار، منتوار چہ ناکو جان و واجہ شاہی جان۔ یعنی بہ خدا لوٹت بگوشم کہ من عقل نی، چون من زانت، یعنی ہمے دے سر زبان نت کہ بگوشم من عقل نی، و شما گویا کہ ترا عقل نیست۔ یعنی آ راہنمایان جواب ندات و بلے من باز منتواروں۔ پچی مروارد، یعنی باور کن یک چیزیش معنی چہ من۔ یا خدا شکرت کہ واجہ باران و شاہی منت کہ من عقل نی، بالاخرہ یہ چیزے منش منت۔ کاکا، تر پاکی اوشان تو گنوکی، تو عقل نیست، تو پدا منتواری کنے؟ و منتوار چہ دری جان۔ کہ نزان چی بگوشی وت کاکا چونکا ہجالت بکن دیے مردمان۔ منتوارم۔ چاپی بجنی پہ دوری۔ واہ واہ۔ منم زانوں، بر مکن۔ ناکو جان، آ جست کہ تئی من نکٹ تو من باخت۔ بلے یہ جست کہ من تونم بکنوں شی کہ مروارد۔ ناکو، ایشی چی انت کہ حالا ترا نیستیں؟ چی؟ نہ، پہلی لوٹو ہاں، یعنی شورایان نی و تو ہم یا شورایی دیگہ۔ یعنی آ چیز چی انت کہ شمارا نی، یعنی شورا نی ہچبر؟ من زانوں بگشو۔ چی انت مروارے؟ نہ، نہ، تو بل ناکو وتی گوشیتے۔ منی خیال تو مارا کلاگ گرگا ہے۔ دگہ چی؟ نہ، نہ، پہلی لوٹو۔ ناکو جان نہ لوٹی۔ مروارے جان تو بگو بارے، آ چیز چیے؟ زر۔ شما شورایان ہچ بر زر نی۔ پہ کاران شمبل شمار زر نی۔ شمبل، پہ شورا زرا تو دل شود۔ ترا ہچ بر ہچ نہ رسی شورا نیمگا چی۔ یکی بی بی۔ بیا۔ من ناکو شگه۔ مردمان کشت من ایر کو تی ناکو شورا سرمستر ہزار چیز پہ چیزان لیبجاہی امکانات و پہ بودجه دن شمبل ود باشگاہی۔ ناکوی ہبران بچا۔ ای تی پت مروارد گڑا من نگوشه۔ پہ مردمان تو ندیسه چیه گوشن؟ کوچه یا با پہ پره۔ دنت شمبله، دنت شمبله۔ پہ امکانات داتا شمبله۔ من ناکوه۔ بچه شمبل، ناکو باران نتوند یک نفری۔ شورایان پنج شش نفره۔ شاہین، چون تو ناکو باران من گوشے بے عقل؟ چون وش وشک زانے کہ من عقل نیستے؟ من باز چیز نیستے۔ باز چیزونی کہ شما نزانی۔ من پشت ہم نیستے، من باسک ہم نیستے، من مدد کنوک ہم نیستے، من شاباش کنوک ہم نیستے، من ای چیزان ہم نبوتہ۔ چونکا شما تہنا منی بے عقلی گندی، منی بے عقلی زانی۔ شان پچی نگندی، تہنا من عقل نی، من برات ہم نی، من ناکو ہم نی، من ہچ پشت و پدی ہم نیستے۔ چونکہ شما گوشی۔ منی پت، تو گوشئے شورایان پہ شمبلی کاران زر نیست۔ اے درستیں کاران شمبل پہ مشمئی ملک انت، پہ مشمئی مردم انت، پہ مشمئی وشنامی ملک انت۔ حق انت کہ اے شورایان آئی مدد کن انت۔ پدے شمبل چہ شمئے دیوان یک شیرینی لوٹتہ۔ یک شیرینی منی پت۔ به خاطر تلاش‌های بی‌وقفه و توجه و تلاش شما به ورزش‌های روستایی و بازی‌های بومی. دوری، تو یکی دپا مچ کن. نگه تویان دارن خبر داما. ساکت بے. من چی کارم شمی ہبراں؟ من کاکا شمبل لوح تقدیر و گلاش و دفتر لکونی، بل کاکا شمبل نام جاگہ وتی نام لکن، برو وتی ہمکلاسی ہم پیش دارم. بابا، دوری جون، بچارے. تئی کاکا گلائیننت. تئی کاکا ادا ہچ نرسی. ہمے لوح تقدیراں کہ تئی کاکا گری کاری. ادا لونجان انت. بگو سند برش ودا دکانا بدش، دکاندارا بگا یا پوشکے بدہ چوکے واسطہ. اگر دکاندارا زرتا، گو پدا اے لوح تقدیراں قدر قیمت ہستے. او تو وقتا خراب کنگے، دیگہ ہچ. پدا، پدا رای. بہ یک ہبر بکن کہ سرپد ببیتے. نہ شان، شان ہچ سرپد نہ، تو وت نادراہی. من ہچ راضی نہ تو ادا بنندی. من وش نبیدا. ترو جان منه، شان شوخی کن بزاش کو ورنا، شما پچه پہ دل گرفت. شما تو مردمه. والا زر نروتی حرامه. شوخیش کو شمبل و مروارد. بنندت شما، ای چه خبره؟ بازی خبر گڈگی باری. پدا رینو بابا نلوٹی. ناکو باران منه، منه. آمی هیلی تی مک شمبل بی چونه شماره؟ ترو ولی یرگو نبیت، شما هنگه هیچ چی نوارته. شما چی ناراحت؟ توش منندی. شیرنیان چون بده ناکو جان، تو منه ناکو، ناکو. ای شیرنی لیب جای باندا، باندا شیرنیان کی گیپته؟ ای شورایان گره یا نه ندرو؟ خشکی تیم ڈولو ڈیل، پاک پڑاکا پوچی مالک درانزا هیچی. چی هستی ترا؟ ناکو باران، ناکو. ما هر وقت کاو دانا، آیگا زانو، روگا نزانو. شمی لوگا امان هیچبر نیست. شمبل چون بکن؟ چی یک بری که پدرد بو، شگی دیه مت کسی داشت نکن. ناکو جان تو منی گپم پدرد بوته. همی چهار گپ من جت ترش پدرد کو. ما پتی گپم؟ نه، هیچ درد نه. ها دیگه، اینه پدرده. بچه ناکو یک چیزی متشونته. ای دوار هیچ که پدرده کار نروده. یعنی یکی دل پروش، چه دیگه ودمانی بی، چه درآمدی من نیلو. من جوش جنم باز اینه یکی دل پدرد بی برات. تو لوٹه پیش داره که چه من پدرد نه، گڑا بانداتگی مهمان شونایی ندرو به من. چرا؟ شمبل، تو بس کن دیگه. بابا چیه گوشم؟ گوشم بابا باور که من کنگلام، پولون نی. اگه من ای زر و پول کدر همی مهمان شونایی مبوتی، من ناکو دل سی حرامت بکرد. باور. باشه، اگه تو کنگره پچه مهمانی دهی؟ نشتگی که مروارد حقوق بگره، هن حقوق نی، نرسته. من تو رو اشتگان تو هموک وقت من جنه. بله من دیگه گپ جنم. دیگه گپ. اصلا شورا، امبری تو لوٹه شورا ناکو جان شرکت کنی یا نه؟ چی شورا؟ بله. البته، بل تو پرچی پریشانه؟ ها. شورا بو. منی پریشانی، تو بیا ناکو جان. ناکو جان، ای مهمان شونایی. تو نزانه چینچوکیں وژنامی پہ شورا، پہ ہر کہ بلوٹ شورا بی، چہ شما، چہ پہکاں۔ من گوشوں دگری نصیب مبی دگہ۔ اگہ شما پہ ای مہماناں 4 کیلو شیرنی گے، تو زان چنکریں وژنامی پہ شما؟ تو ای ٹوٹل جتہ؟ ہاں دگہ۔ ہاں، شہر بچے من چاروں، آئین گونا مشورہ کنوں، واجہانی، اگر آیاں منت، گڑا من دلا جست کنوں، پہ تو یک کارے کنوں، تئی مہمان شونائی ءِ بارے یک فکرے کنوں۔ اچھا شمبل، ناکو باران نشتہ دوار ہبر بکنتے۔ حالا درا یورتے ہبر کنے۔ ناکو! من چی گوزنہ؟ بچہ ناکو! ہبران گوش مکشی، بازیں ہبر کنتے۔ ہبرے کن، او کہ شی من 10 دقیقہ لوٹوں پہ ناکو یا ٹیم بگروں، شی تے من دیوان ہبر کن، من باد کیر بگندوں۔ ای واجہ من لوٹوں باندا ہبر کن، تو اعتراض دارے؟ ناکو، 10 دقیقہ تے من دیوان باندا گپ بزن تو۔ با آترم شیرنیان کہ قرارم بگرہ بیارہ۔ بس شر، من چی بگوشوں؟ باز چیز، مثلاً ہمے ملک مشمئی۔ یا اصلاً بگو کہ، ہاں، چہ علامت شم۔ واجہ، مئی ملک کہ چو آباد انت، شیا بل۔ واجہ، ای درو ورنا کہ مروچی چو جمن تو ادا مچن، شان کئے مچ کردم؟ یک ورنای ہزمکاری، آ ہم و وت وتی کدرہ و جوازہ و وتی ورنائی شانی پہ درستان یارتہ دا، لیب پرمایتہ، شانی ہزم پرمایتہ، شانی سکینتہ۔ واجہ، آ ورنا کئے کہ منی قوم، منی راج پہ آئی سرا پہر کنت؟ آئی شنبہ روچکاریں منی شیریں زامات، یک چاپے بجنے۔ تو چو بگوشی دیگہ؟ گوش کہ ناکو باران چی گوشیت؟ بابا شر ایں، بل ناکو باران باندا مرو مگوشی کہ من رپتگوں دوارش دوشی شمبل بہ دست پاد من کپتہ، من 10 کیلو شیرنی گپتہ، یا بہاتر شاہیوں گپتہ، یا ماتی پریات کتہ من گپتگاں۔ چون من کلاگ زیرم، بعد من وش نبی، شیرنی من پکار نہ۔ شروعی کو۔ تا بل، انا شمبل شیرینی آتا، ہاں، اے شیرینی، شیرینی دیگہ۔ بلے منتواری کنوں، واقعی شپی ناکو منی دل وش کو، گوشتی کہ من شیرینی قبول اجابہ کنوں و برابرہ۔ بلے شاہی ہمو گواہ من ناکو انچو بوتہ۔ تا من حیال۔ بل ناکوی قدر نزان۔ ہچ شورائی قدر نزان۔ شمبو، تو گنوکی مکن۔ بابا گنوکی نہ، دلم بون بل ہبر کنم۔ بابا ہر کہ خدمت کو قدری نزانہ، نہ تہنا ناکو، بلکہ وشن دیم من ناکو ہے۔ بلے ہر روچ درستان زانن کہ خدمت کرتہ۔ خوبه بابا، خوبه۔ شمبل، ناکو باران ای 10 کیلو شیرینیان گی۔ ناکو باران شورایی، تئی وسر کہ ٹوہیں مردمی، دل ٹوہیں، 10 کیلو چی؟ 10 کیلو شیرینی؟ سباہ کہ بو، تو یک گوانکے بجن، برو دفتری۔ ہنچو برے شیرینیان پتوگی۔ ہنچو نی ناکو باران؟ نہ، ہنچے۔ ما مشورہ کتا شورا مردماں۔ و ما وتی کیسگاں چاراں، انشاءاللہ خیری بیتے تئی مہمانانی گریکی۔ و واجہ واشی۔ خدا خیر برا من برات۔ ہمیں چکا شمبل دل وش بی بہ ما دنیایی۔ نہ، تئی ہبراں گرو، ہنچ کنو کہ ہمائی گوشتا۔ باش۔ خدا حافظ۔ خدا میار۔ خدا حافظ۔ پہ خدمت گزاران یه روچ قدر بزان۔ شما هو باور کن۔ یعنی ناکو۔ تو برے تو پتو گی شیرنیان۔ گیپتن دیگہ۔ تو پچی تو؟ یعنی ما 400 برے گوشو بابا جان، شیه بجن، واج بجن دیگہ۔ این مردمان پا یارتگ الان یا تو ده چیه کنه؟ حاجی، تو بده چیه بجن؟ چیه بجن؟ باش۔ کار کجیں، کجیں۔ حالا تا دودا و مزار دست ور مبی، تو ہمچون پہ چور بجن۔ بابا، شون کم کی۔ ہمیں چیه بجن تو؟ تو بچاری۔ اڑے بزو، مزار، بزو۔ ہمشی ہم بگی۔ ہر چی واپسی گشت ڈامپی۔ شاباش، شاباش، در ہمیں استاد برابر ہیں۔ ہاں، یہ کم فقط سری چسپ جن، سرا چسپ جن۔ شمبل جان۔ حیرات بگم صندلیان ہم برا۔ شان کم کم بری تو۔ آدگران ہم بگو یہ بات ہے۔ شاباش، شاباش، ترونتے، ترونتے۔ دیدگ، دیدگ جان، تو کجے؟ من نہ دیدگ کجے؟ نہ شتہ انگت؟ شمبل شتہ؟ ہاں ماہلہ، شانی کار دوشی نگیشتگ ات۔ من ہمے ہم نشان تیار کتہ۔ شی چطور بدن نہاری گا شی جا جان تو تو مشے کہ روم بیشی دنبا کپتہ۔ اللہ دوست شمبل مرچی وژنام بکن۔ من ما پاد دیدگ پاک شان بر لیب جاگہ دیر نبیت۔ منی با، نبی مرچی شاہی بگوشے، برو لیب جاگہ شمبلی کرا، آئی دل ہم وش بیت۔ خب من نزانم، دیشی شورش کتگ کہ ما رم وتی میتگا، نزانم اگه شتگ هم و شتگ، اگه نشتگ هم گرو گوشونی۔ منتوار۔ پس فرمودید که امروز دو جا افتتاحیه داریم و چند جایی هم بازدید. بله، دقیقاً همینجوری جناب مدیر. بسیار خب، پس با این حساب جلسه جمع‌بندی رو می‌ذاریم پایان وقت اداری همین امروز. البته یه موضوعی هست که قبلاً با همدیگه صحبت کردیم، افتتاح یک باشگاه ورزشی تو روستای فیروزآباد که قبلاً با هم صحبت کردیم. به نظرم یه مقدار بیشتر وقتتون رو می‌گیره. اتفاقاً نامه‌ها و تماس‌های زیادی هم از این روستایی که گفتیم ما دریافت کردیم تو این مدت. من به اطلاع جناب مدیر رسوندم اینا. آره، اتفاقاً یادمه یکیشون هم یه جوون خیلی سمج و پیگیری بود که همش از من راجع به روند ساخت و ساز این سالن ورزشی سوال می‌کرد. اسمش هم فکر کنم یه اسم خوبی داشت. آقای روزکار، شنبه روزکار. آره، دقیقاً، شنبه روزکار. و من خیلی خوشحالم از اینکه همچین درخواست‌هایی از طرف جوانای یه روستا داره به ما می‌رسه و قطعاً پیدا کردن همچین استعدادهایی بدون کمک شما بزرگواران اصلاً امکان‌پذیر نبود. فقط یه موضوعی، با توجه به که این سالن ورزشی امروز داره افتتاح می‌شه و اصلاً هیچ گونه امکاناتی هم نداره، برای برگزار کردن برنامه‌هاشون شما امکانات در اختیارشون گذاشتین یا نه؟ چوش کہ ما المی یہ جوانان واہگی بوتا، یہ جوانان وتی واہگا رستگاں و ما ہم آہاں با ہم کمکی کتا، مئے ہم دست برسی کمکی کنینش۔ آ واجہ، آ چیزی کہ شمانی واک و وسا درینت، ما تونیں پر آن اڈ و تیار بکنین انشاللہ۔ دقیقاً اینجوریه جناب مدیر. دوستان می‌فرمایند با توجه به وسع اداره‌مون یه امکانات جزئی در اختیار این دوستان قرار دادن تا این باشگاه رو افتتاح بکنن. بسیار خوب، دست شما و جوانای روستا درد نکنه، زحمت کشیدید. یک گپے، اے واجہ روچکار ءَ دگہ کار و کسمے مئے اے روستائے تہا ہست انت یا نہ؟ نه، این واجه بیکار، ایشی کار نیه. جناب مدیر، ایشون می‌گن که آقای شنبه روزکار که متقاضی هستن، جایی شاغل هستن؟ متاسفانه نه، ولی چون جوان پرشور و نشاطی هستن و خیلی پیگیر هستن که این بحث بازی‌های بومی محلی رو ثبت کنن، دوست داریم این کار رو انجام بده برای ما. جناب مدیر، با توجه به این که این جوان بومی روستا هستن و مورد تایید ورزشکاران و معتمدین، می‌تونن به عنوان سرپرست انتخاب بشن و با توجه به مصوبات و آیین نامه می‌تونیم امروز حکم ایشون رو به ایشون ابلاغ کنیم. خیلی هم خوبه، اتفاقاً می‌تونیم همزمان با افتتاح این سالن ورزشی حکمشون هم بزنیم و تقدیمشون کنیم. بسیار خوب. نه تہ آمادہ، نه در آمادہ، شیرنی کان بود، مردم بود، من ہنچکا۔ ہاو دگہ، الان درستیں چیز برابریں۔ یعنی من چینکہ گلوں، بلے غیر ہمے دو چیزاں گوشتن دگہ۔ دیدگ و روبان و میگراز بیے و شیرنی۔ ای شیرنی ہم من باز پریشان کتہ مہمان شوینائی۔ شورا ہم پہ و نگے، من نزان ناکو بارانی گی یا نہ۔ دوشی سک سر زورون جت۔ تہ بگوش۔ شمبل جان، المیں کاراں ہمے دوان انت، تو ہمے دوان نہ کتہ، نیک بہت بات تو۔ بابا جان، زنگ بجن پشی پہ آئی کاراں رندگیری کشم، شر مہ مش ما آبرو شتہ۔ آ، برنامہ کہ نبہ۔ یک گوانکے بجنم پہ ناکو باران۔ نہ۔ سرمستریں تریات بدنی۔ الو۔ سلام واجہ۔ جوڑے، ڈاڈے، سلامتے؟ ہاں، شمبل، گوش کن۔ بچار شان من دیم the. شان وش وش دیوان شونی بکنی، یک شوقین شرفدارین دیوانی بگیری۔ ہیچ دل پریشان مبے۔ تو منی مہمان و شی بچا الم شمبل ترا قول داتہ، انشاءاللہ وت واجنام کن۔ تو سرمستر جان، یک کاری بکن، ہمشی کہ وتی مہمانان بزو بیا، دلجم دلجم ہم ببا۔ گوش کن۔ بچا تعریف سوج مبے ہاں، من باز شہ تو تعریف کرتہ۔ نہ، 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 چہ دل سیاہی، چہ دل پریشانی۔ ہیچ، ہیچ جوج مجن۔ گوش کن۔ بچا، ای تل توکان رئیسی ناما مشموشن ہاں، بگو کہ کاراں پر رئیس کرتہ۔ یک گپی من منتگوں سرمستر۔ من شی منتگوں چون چہ شما منتواری بکنم۔ باور کن شمی جا مہ جنت۔ من چون شمی پسوا بدم، من نزانم شیگہ۔ شیگہ منتگوں بس۔ خدا منو ببخشی۔ شمبل، بچار ڈامپی نکنے، من و زانم تو من بیحیال کنے۔ من گو ای مردکا باز تی پگ ہبران کرتہ۔ من گوشتہ شمبو سک شوقین بچکی، وش لایقین جوانی۔ ہاں، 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 دلجم۔ بیای ندرو۔ دلجم، دلجم۔ درو چی آمادہ ایں۔ من دگہ گیشتر ترا مچے نکناں ہاں۔ بچا شامبو من بے ہیال مکن، ہما تل توکا یک کم کہ بگو رئیس، رئیس نامہ بگر دگہ۔ واشیں۔ شما وتی آیگ بکن ندرو۔ بزورش بیا۔ آ، باشہ۔ شما برے من ودی اوں۔ باشہ، خداحافظ۔ منتوار۔ کلام وریا۔ گڑا چی اش گوا؟ جنت فردوس مجوز صادر کنگا، انو گوش کایا انی آنا۔ دیست من چی گوا؟ من گو تیارہ، شیرنی تیارہ۔ ہنو تیارہ مشمی شیرنی؟ یارتگن شیرنی ہو؟ ہو نہ یارتگن دیگہ۔ ہمشی من پریشان کرت۔ تو ناکو باران چطو کو؟ تو زنگ جت؟ دودا، ناکو باران زنگ بجن پایدہ نی۔ من الان تا بیگاه گوانک بجنم که چی ببیته؟ دوشی گوشون دوارمن بوتگم، من گوشته که شیرنیان بزو بیا یا من یان دنبالش. بلکی گپتگ یار چه نکنته؟ شنبه؟ تو گوش ہبر مکن، مر دل پٹ مکن۔ ہرچ ٹیم کہ مثلاً مزار ود واب کپی میتے، ای دنیا آب با انشاءاللہ مروچ مزار جان تی سنگت واب با۔ من چی وابو چکشی ندی شنبل۔ ای چیرگور اگه ہم واب ند من ریشان جنو۔ وڑے سوچ مزارہ۔ ہنچین روچے ٹیر وابیں، ما چو گرفتاریں، چونی بکن والا۔ ہنو شور چین تو چی وش؟ اڑے، تو برو ناکو باران پاکا بکن۔ من رون پن مکہ، پن مزار۔ ما اگہ چہ واب چست کنو شر۔ گڑا پدا ہاں ای شیرنی ہم باز ہیں، چونکہ تو یہ بار بشان یارگ نہ بنتا ہنکا۔ ما شما شوری زوری یارے۔ زان چون کنی؟ تو برو پانگ مزار، من رو شیرنیان یارو۔ بلکہ ہم گپتگی ہن چکو گوشتوں۔ کیا من زنگ جت، کیا ہم گوشی من مدرسہ کم گرفتاروں، مدرسہ کاران کنوں یوں۔ کیا کہ وت رسینی من دلجموں۔ ما شما تنها دی زو برن یوں دیگہ۔ یا خدا، ہمی جشن وجنان ببو۔ پادا رہیں۔ استاد، دیدگ گوانک بجن، روبان و مگراز بزوری بیا جلدی نہ۔ شر استاد، استاد جان، مزار نیاتکہ۔ یاری نشتہ کہ یارو ڈے، تو جوش تے۔ سر سر جنا، پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ سر سر جنا، پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ من پہ امیت و واہگاں، من پہ امیت و واہگاں، سرگپتگاں راہے رواں، سر سر جناں پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ دنیا منا ہرچی گوشی، بلی گوشی۔ دنیا منا ہرچی گوشی، بلی گوشی، پہ وت گوشی۔ چار روچیا ریں زندگی ہستیں منا ساہے رواں۔ چار روچیا ریں زندگی۔ سر سر جناں۔